رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى في كلامه المجيد وفرقانه الحميد وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن تطهر للطائفين والعاكفين والركع السجود صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين اللهم صل وسلم على محمد وعلى آل سيدنا ومولانا محمد وعترته بعدد كل معلوم الله انشاءاللہ چند خبری دا اعتکاف و حق کے کو کم آیات کریمہ چھ ما تلاوت کو ادھے کی دا اعتکاف ذکر دے اور ان بھائی بارہ کے دے دا آیات مبارک سورۃ البقرہ کے دے آیات مبارک کی اللہ تعالیٰ فرمائی کہ وعہدنا الی ابراہیم منگا وادا وسطا یا منگا تاکید کو حضرت ابراہیم علیہ السلام والسلام کا اسماعیل اور حضرت اسماعیل علیہ السلام والسلام مبارک کا انطہر بیتی کہ تاسو پاک ساتھی زمادا کو بیت اللہ شریف لطوائفین دبارد طواف قوم کو کہ کم طواف قوم کی راضی چاہیتا بیت اللہ شریف سفر والعاکفین او دپارد اعتکاف کون کو والرکع السجود او دپارد رکوع دا سجدو کون کو اعتکاف دا یو دیر بی عبادت او یواز دا امت محمدی کی ندے دا مخکل امتیانو تا ہم دا سعادت اللہ تعالیٰ تقدی آیات مبارک نا ظاہری کی کہ حضرت ابراہیم علیہ السلام تھا اور حضرت اسماعیل علیہ السلام تھا اللہ تعالیٰ دا عرش برین نا دا اعتکاف پر متعلق پیغامات رہے ہیں دا یو بہترین عبادت تھی اور حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام دا پیغمبران نجمات صفا کولا کلوی دے کمشر دے کمشر دے کدلوی مرتبی خاون دے اگا با دا جمعات پا صفائی کی زان معیوب لگن اگا با دا جمعات صفائی زان دا پارا دا سعادت گن لکا چی دا دا وقت پیغمبران او اللہ تعالیٰ و تا دا عشبرین دا پیغام را لے گلے چی زمان مرجید پاک دے زمانگا شیخ و مرشد مبارک شپک کالا دا جماعت بین ظلم دا دی جماعت سا قریب اقولا ہر دا پیر پشپا مانی اور ہر دا جمی پشپا مانی با زمانگا صاحب مبارک با دا جماعت توٹ صفا کو دی با دیوالو بے مانی کپڑاو واہلا دا دی دا فرشون بے صفا کرا بوس پا پکی کمو پا خواہو بوسو بوس پے ورطا رایو زیکل آن تردی چی تر بیماری نمخ کی کل مریدان و سلم دا جمعات بین ضرور دار خاروق جسے موجود دے سمی ساکر رو ناس پی دیوے میں توسیر مبارک پیر دیوے و مبا بے پر ہوا گلو دا مالا پکار دیتا سولا پکار دیتا چیو خدا اللہ تعالی حکم دے دا جمعات دا صفائی مطالق یو زمان ساسو دا شیخ و مرشد سنت دی کوشش پکار دی چی دا جمعات صفائی من کرو دا تاندہ پارا عیب نکرو اعتکاف ستا ویلے کی گی اعتکاف ویلے کی گی گوشنشینی تنہائی اختیار اول زان بیال اول شریعت پہ اسطلاح کی اعتکاف دا مراد یودا سے عبادت تے چی مسلمانان مقررہ وقت دی مقررہ زے کی
تو دنیا نظان الگ تلگ کی او پیاد الہی کسان مصروف ہو شرعی تعریف اس دن چی مقررہ وقت کی او مقررہ زی کی دا دنیا نظان الگ تلگ کی او دا اللہ تعالیٰ پیاد کی زان مصروف کی دیت اعتکاف ہوگا عموماً رمضان مبارک پاخر عشرہ کی اعتکاف کی اسوں کا رمبی عشرہ کی کین اعتکاف تن ہم صحیح دے گئے اسوں پدویم عشرہ کی اعتکاف تکین ہم صحیح دے گئے اسوں پدریم عشرہ کی اعتکاف تکین ہم اعتکاف ہوتا صحیح کی رسول اللہ مبارک صلی اللہ علیہ وسلم پدریوارو عشروں کی اعتکاف کرے اور قصوم پورا میاش اعتکاف نے تو کی نو ہم صحیح دکھے دا اعتکاف اجر سونا دے ثوابوں نے سونا دی حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمائی جما دا قل نکم مبارک دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناوری بلی چاچی پرمزان مبارک کے دلس وز اعتکاف ہوگا دتا ددو حجنو قبول شو اور ددو عمرو قبول شو اجر اللہ تعالیٰ فعملنا مکی کی دون اجرن قال اللہ تعالیٰ درمیتا ہم سبا حج پسو دے سونا مانے پساڑے پنج لاکھ مانے چھ لاکھ پوریش و غبد منظور راشی و کبرانش اللہ تعالیٰ تا تراش اکھو کور کے بجامی مسجد کی تاتا تا رسادت کھا پہ فاہم اللہ مگی در پہ تو نڈے روی خبر ہے او بیا دو حجونا دو لسلک روپی شوی او بیا بسی دو عمرین تقریبا چی پیونی بلاک ہونن او سبا عمر کی تو تقریبا چودہ پندر علاق پوری تا چکا پا خرچہ کی پس ثواب باندے ہاں بتا پیو اعتکاف باندے ہر سٹول بٹن سبحان اللہ سون الویت اللہ تعالیٰ عجر در کرتا دا بے حقی شریف حدیث مبارک دی دارنگی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک فرمائی سوک چی پا جامعہ مسجد کی تا مغرب نوال تر عشاء پوری اعتکاف نے پکی صرف دا دونا وقت آئیں نفلی اعتکاف دی آپ کی خبر را روانا دا اور پا دی دوران کی دے چاہ سر خبری ہوں نکلی وی دا اعتکاف پا بدلا کہ اللہ تعالیٰ دا دا پاری و عظیم و شان ما حل تیار صرف بورا دا ما خامنا در ما سلطان دے کی نفس دا اعتکاف نے دی دون الوی شان اللہ تعالیٰ تعالیٰ در کی چیز یو بنگلہ موتا دا بنگالا کی نصبہ بنگلہ بروشی یا بہت آباد کے نجاموں کی نظریہ یادہ سے بل قیمتی زی کی صرف پلاٹ راتا ملوشی مدشپیر آلہ خوب نارا دیکھل یو خوارا خلو بل بل خوارا یامو کی نظریہ کو دیر زیاب خوش آلہی اور چیدہ عشبرین اللہ تعالیٰ تعالیٰ پیغام را لے گلے دے چیدہ ما خامنا ما سلطان پوری لوگ انتی ما تکینا زدل پا جنت کی بلاٹو نا بنگلہ دل دل سبحان اللہ تیار شیو بنگلہ رسول دیر علیہ دا سعادت خبرت اللہ تعالیٰ دی زندگون و نصیب کی آمین دارنگی سوچیو رز حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کشپر محمد کی جلد اول کی سوچیو رز اعتکاف تکینی ویدد او دا جہنم تر منظر دا دری خندقونو فاصلہ اللہ تعالیٰ پیدا کی سبحان اللہ دا او دا جہنم تر منظر دری خندقہ فاصلہ چکم دے اللہ تعالیٰ پیدا کی یا حضور علیہ السلام فرمائی چھو دیو خندق فاصلہ سونا دا وید ازبکی نوالا تر اسمانا سبحان اللہ چھو دونت دا جہنم نلرشی پیو رس پہ انتکاب مانا دلسو وز بسونا جنہ تعالیٰ اللہ دا کوئی سوچ کرو سبحان اللہ سونا دیر علوی خبر دا دور زتا اس کا ذکر چدا دیر علو عظیم ابا برکتا میں عشق بلوی آمدی دا دیر ابا عزت علکہ شلال دا اللہ تعالیٰ والا دیر علوی عزت بول کرے اصوم لی وانا اجزی بھی وی روجہ زمادہ پارا دا زبد دی پر شان لائک سر اجر ورکو بعض علماء کو فرمائی چیدہ مبنی للمفعول ہوئے لشی وانا جزی بھی
وی ددی مطلب دادے چی روجہ زما دا و زد دی عجری زد دی عجری ما یعنی چی روچا روجی پا عبادات دونی سرین و بزد آغشو ما اللہ فرمان چی اللہ ستا شو بیدیا پا کسی بادی شو وڈی رویا خبر دا دا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ نے روایت دی چی رسول اللہ مبارک صلی اللہ علیہ وآلہ وسلم دے معتکف مبارک فرمائی چی دا معتکف دا گناہ نا محفوظ ہوئی دے ہر ٹیم دا عبادت کی مصروف ہوئی موعظہ کی تلاوت کے ذکر کی مصروف ہوئی اور دے پنے کیا نو کی ہم مصروف ہوئی سنگا چی باہر خلق ہوئی مصروف دی یعنی دے خفل خلوت خانہ کی معتکف اپن گوشے نشینے کی پر ذکر کی مصروف تھے غبا ہر چکم خلق نیکیہ نے حسی رہی تاغی کی مویدے مصروف تھے سنگا مصروف تھے باہر مثال خبرہ بڑے ہو شکل دے اعتقاب پا وجہ دے جنازی تا نشک تھے نو کدید دے دے جنازہ کی شرکت نو پڑے شکل نو ددی جنازی سواب دارے دے تہم اللہ تعالیٰ اور تھے سکا چھے دے اعتقاب پا وجہ مانے دے جنازہ کی شرکت تو باہر چکم خلقو دا جنازی ثواب کٹو لو اللہ تعالیٰ پہ اعتکاف کی در اللہ وسان ثواب کرتے جو بیمار دے نا جوڑا دے دا اعتکاف کو وجہ دے دا وہ تب پوچھ نہیں شکولے نو دا اعتکاف کو وجہ مانے با اللہ تعالیٰ وہ دردید بیماری چکم تب پوچھ پور ثواب دے اللہ تعالیٰ پہ تب عمل اللہ مکین تو متقف کٹول ثوابون شکل دے محل گرزی بھی اور ہر ثواب چکم دے دے گٹی بہانی نے خلق چسوں نے ثواب بنا گٹی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک دا حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے روایت دے کہ محبوب علیہ السلام با آخری لس روز کے اعتکاف کرنا اور چھ پکم کال ماندی حضور علیہ السلام پر تکی دو وہی پہا کال مانے پہا مجھے کی با حضرت جبرائیل علیہ السلام تا حضور علیہ السلام وقت ادبا پیرے قرآن ہونے وہی ہر کال با حضرت جبرائیل علیہ السلام اور حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو بلتا قرآن ہونے یو بلتا قرآن ہونے دا حضور علیہ السلام سنت دی گوئے نو وہی پکم کال چھ حضور علیہ السلام پر دقیقو پتی کال مانے حضرت جبرائیل علیہ السلام تا ادبا پیرے قرآن ہونے اور بدی کال من حضور علیہ السلام شلو رضول اعتقاف کرنا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ مبارک فرمائی چھ حضور علیہ السلام نبچ بکم کال من دے اعتقاف قزاش قبل کال من ببیا شلو رضول اعتقاف دون احتمام بے قرد اعتقاف مالم بکار دیتا ظلم بکار دیتا زان فارغ قرد دفارا پر مصروفیات ختم کو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ وزل اعتقاف تناسل بمسجد نبوی کی تشریف فرماؤں اللہ دے دمکم دلول بمسجد نبوی کی اعتقاف نصیب آمین دے مبارک فرمائی چیو شخص ذرا ترالے دیر جاد غم زدو پریشان ہو ماں وطور فرمائے چی ولی دیر جاگ پریشان ہے وی ماں تا دی شخص ہوئے لے چی اے در حضور علیہ السلام در ترزویا پما ماں دی قرص دی پما ماں دی نچا حق دی اور دا دی صاحب قبر وی حضور علیہ السلام دی اشاروں کا چی در پی زد دی زمان قدسن بھی در پشان ایک دست دی زمان قسم بھی چی ماں زد دی دا قرص نشم ادا کرو ذکر دیر زیاد پریشان ہے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چیز راپا سے دما ماں تیزار پکو مانے کو او دا مسجد نبوی نے باہر رو وطا وی دی شخص پا ماں مانے آواز کو چی عبداللہ ابن عباس تان اخبر اعتقاف ہیر شو تان اخبر اعتقاف ہیر شو تو پا اعتقاف کی دولی باہر دا مسجد نبوی و ایمان پختر بجروف کنائی و امام دو حضور علیہ السلام قبر انور دے نفت اشارو چھ ماں دو حضور علیہ السلام موریدنی دی
سوک چی دا یو مسلمان رور دا کا دا پارا روان شی یا یو وز اعتکاف کی یا یو وز اعتکاف کی یا اللہ تعالی دا دا و دا جہنم دا مند دا دری خندقونو فاصلہ اللہ تعالی پیدا کری دا دری خندقونو فاصلہ اللہ تعالی پیدا کری حکم اجر چی مات اللہ تعالی پہ اعتکاف مدرہ کری اگر مات ستا پا مدد مانیم اللہ تعالی رکھے یعنی مطلب سوشو یوازی اعتکاف نہ حقوق العباد خیالم ساتن پکار دا بنداو دا حقوق پوچھ کم دے حقوق خیال ساتن پکار گی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک فرمائی چی ما قرنبی عشرہ کی میں اعتکاف کرے دے دلیلۃ القدر پتالاش کی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرمائی بیا فرمائی چی ما پدوے معاشرہ کی ہما اعتکاف کرے دے او بیا فرمائی چی ما پدرے معاشرہ کی ہما اعتکاف کرے دے او پدرے معاشرہ کی پتا کشکو کی ما تجکم دے لیلۃ القدر و قدر حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک فرمائی وہ بیا فرمائی چی بیا دغشپا مانا عیر اشپا چی اکیس رمضان مبارک شپا کدر تائیس رمضان مبارک شپا کدر پینزیشتم در رمضان مبارک شپا کدر وشتم در رمضان مبارک شپا کدر انتیس رمضان مبارک شپا وہ اداش پا مانا بیا ہی رکڑے شپا گورا اللہ تعالیٰ چا سونا خاص سونا پیدا کری دی دائی پٹ ساتھ دی مرگ دے گورا ماتا سونا پٹ ساتھ لینا زکر چی موتا سولا خیارے ہو اولیاء کاملین خلق دا پٹ دی پا مخلوق کی ولی با تا سارا غوٹائیم پوری تا سارا بچیمز کی ستا پشانا غبم وعدہ کرنے کی بال بچ پر دا گا تا غبم ضروریات کی پا مخلوق کی پڑھتے سونا خاص سزولہ چی دی صلاة الوسطا چھو پرا مجید کی حافظو علی صلوات و صلات وسطا صوبہ جدالہ سہاری مجھ دے صوبہ جدالہ مازگر دے صوبہ دماغ خانے دے صوبہ دماغ سکتنے دے صوبہ دماغ سکتنے دے دام اللہ تعالیٰ پڑھ ساتھ دے دارائیں گے اسم اعظم اللہ تعالیٰ پڑھ ساتھ دے چداد اللہ تعالیٰ جو خاص نم دے شہولیو کاملی و خلق تمالیو بی اکثریت نو دارا سولا خاص سیزون چی دی اکثریت اللہ تعالیٰ پڑھ ساتھ دے دارا لیلت القدر اللہ تعالیٰ پڑھا ساتھ لے دا زکا چی دی اخری عشرہ کی زمان بندگان ما طرف تڑیر زیادت متوجیش ما طرف تڑیر زیادت متوجیشی لدی دا پارا چی کم دے اللہ تعالیٰ دا پڑھا ساتھ لے دا اور یو اب حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے فرمائی چی یو رض ذرا غلی ہوگا حضور علیہ السلام وہ تندی مبارک مان دی خطر دا سین خطوان وہ تندی مبارک مان دی وہ دا دا یہ وشتم رمضان مبارک صحاب دا اکیس رمضان مبارک وہ حضور علیہ السلام صحابہ اکرام تصر مبارک دا شرار توقو مبارک وہ یہ فرمائن چھ ما مقیلی دو عشروں کی میں اعتکاف کو او آخری عشر کی میں اعتکاف کو او بیگا ما توی دا شپا اللہ تعالیٰ و خودلہ دا وی دا اکیس رمضان مبارک شپا وان او وی پا دی شپا مانی باران مشکل پا خواهو بدا سی چتون انون سی دن سوا سنگا چتون دی دا کجورو چت باو کجور چت مانی بچے باران مشکل ناگی کبا باران راکلو اثریت بتا صحاب اکرام مبودی دا غی تندی مبارک دای پوز مبارک وچی کم دے پا خطو مانی بیا پکڑی شیوی نبی علیہ السلام ارشاد مبارک تھے سوک چھ پا اخلاص سرا پا آخری عشرہ کی اعتکاف کی تو اللہ تعالیٰ ہوئی ددغ اعتکاف بردہ کی دزر کال عبادت اللہ تعالیٰ دلولی کی دزر کال عبادت موتازو دزر کال عبادت کولے نشک کولے دارال اللہ تعالیٰ فضلن کرمن اللہ تعالیٰ رکیدہ او پروز دا محشر چی دا سختا سختا عالم بگی وی ہر سوک با فزان مانے اختلی فدا قروز مانے بدے دا عرش دا سور اللہ تی باران ناشی دا متقف سڑے سون الوی عزت والا اللہ تعالیٰ ورکلے
بل حضور علیہ الصلوۃ والسلام فرمائی چاچ دا اللہ تعالی رضا دا پار اعتکاف ریاکاری پکی نوا ودت بد 1000 شپو چکم دے اللہ تعالی اجر ور کئی او دے وئی دا جہنم نا 500 کال فاصلے مان دی لرش دا 500 کال پ فاصلے مان دے دا جہنم نا دری پڑے شو دون چکم دے اللہ تعالی اجرنا اللہ تعالی وتر کر کئی اعتکاف دا پارا ضروری سیزونا کم کم دی دا اعتکاف تقریبا چی سلور ارکان اگی ایو رنبیر کن کی دخل کو دا علماء اکرام اختلاف تے سوکو چی دا شرط تے و سوکو دا رکن دے نو دا اعتکاف عموماً سلور ارکان یادی جی رنبی نیت تے نیت پکے دا اعتکاف کل اعتکاف تکینی نیت بکی نیت کوم دے اعتکاف دا اختر دا اعلان پوری یا دا سپوگمئی دا اختر دا شوال دا سپوگمئی را خطو پوری دا با دے اعتکاف نیت اکڑی نو رنبے پکی نیت شرط دی و دا بکی نی قبلی طرف تا ومخ کی پخلا مانی باوی دویم پکی دا موتکف التا ساری دل ضروری دی چھے کمزی کی دل اعتکاف نیت کڑے دے دے بار تخواہ مخواہ موجود ہوئی دانا چھے زیم دے زدل تراش دے موزر ہے ما زد پا جمعات کی پا اعتکاف ناس دے نا چھے کمزی کی بار اعتکاف نیت کو زبار تخواہ مخواہ موجود ہی ما درہم رکن مسجد اعتکاف بل زیکنی چھے چھلا کی گی چھلا بل زیکن پولے شیئے یو دو ولی پا دربار کسیم خواجہ مولدین چشکی عجبینی مبارک رحمت اللہ علیہ کڑی دا دداتا سے مبارک رحمت اللہ علیہ دربار کی و اعتکاف خواہی کی بم دا جمعی موس خیال ساتی زان لبا دا جمعی دا موت احتمام کھے اچھے اللہ چی سوکم کینی کدہ یو ولی پا دربار کی کینی جوخ پا جمعات مسربی و جمعات تبا دا جمعی موس دا خام خازان بسان خدا رنگی پا مسجد کی بدے اعتکاف کینی دا مسجد نا بغیر دے بلدے کی اعتکاف تا نشکی ناس دے سلورم رکن موتکف پا ہر ٹین پا مسجد کی موجود ہوئی دانا چی دے گرزی زمان چپ سو تڑشوئے رے ماخبی رو جمعہ دے پس چپ سو لڑا سلیم خان پشان زمان یارا لگن دے بوتن تڑشوئے رے نا یارا لگ دازی پاکی بازی چرم کشتا نسواریان بکشتا نو زان یو طرف تکی ما تقبلی یو کسی ویلی و جا ہاں اٹین کی پیو نو سم دخو دینا مافی پاڑا و جا کلا بدا جمعات خالی شو دور بارا سیکل راوستو و الہ بڑا مسیر تبا می پسی کی و سگرٹ پر جوز کی اعتکاف کی نو دازی خلق کمشتا نوکو دازی افعالونا بزان ساتھ ہی گورے خواہ نیت تے پاکی شرط یا رکن دے او بل دا موتکف التا ساری دل درے مسجد کے با اعتکاف کئی او پا مسجد کے با ہر ٹیم موجود ہی بغیر دا ضرورت تا بدے دا مسجد نا بہر نوزی گورے دا اعتکاف شرائط سے شہید اعتکاف دا پارا اول شرط سے دے مسلمان کی دل کافر مان میں اعتکاف نشتا اور پی اجرون اور نشتا مسلمان زنانہ بھی او کسڑے بھی دے لپار اعتکاف قول جائز دی او کدیب نام اللہ دینے کی کد اعتکاف پا حالت کی مرتب شو ندد اعتکاف مات شو دے اعتکاف ماکشن اور بے شرط ہوتا مسلمانی دا جو اہم شرط عاقل کہ عقل مند دا انسان بھی دورے دانا چی جماعت نے حجرہ جوڑا کھڑی ہو کلے پاکی شرولی لگو لی کلے پاکی نیرو لگو لی کلے پاکی تاشم لگئی بازے بدبخت خلق فیس بک پاکی کئی بازے واتس ایپ پاکی کئی میسیونہ پاکی کئی دا سے افعال دی نیو کب جوڑ کو دا دی دون بہترین عبادت نو لیوانی سڑی مانے مجنون سڑی مانے اعتکاف نشتا گو عاقل ہوئی دے بے اعتکاف کئی
دریم اعتکاف دا پار شرط شے دے روجہ روجہ دار بگی دے پکم مورد مانے چھے دو روجہ نو بیمارے پوجہ مانے اعتکاف تا کین آستو اور دا اعتکاف پا دوران کی دے بیمار شدیر جاگ ڈاکٹر ورطرالو ڈاکٹر ورطویرے چھتے روجہ منی سے سبالے یا نن پاد ما تکا نن دا نن روجی اعتکاف دا دن کی دے با دی روجی اعتکاف کا زیرا کر جاگا کارا دی روجہ کی روجی ور روجی با سراوی اور پا روجہ کی با کزا رو گر زی کنی دا روجی لپس تختر روجی چھ دیری شی آئی کی دی کزا رو گر زی ما خان دی کی نی اور پس با ما خان دی کیا را پاسی یا کبل کالا کزا را گر زول شی خود امار جن پتہ نی لگی اسونا چھ زر کزا رو گر زی دی روجی دیر بہتر دی دارنگ زنانا کناس تو واپا اعتکاف پاندے ہمیں تا دہیز بیماری رالا یعنی فاس ورطا شروع شو و دی دوران کی ددی دا اعتکاف مات شو سور اروزی چی ددی دا بیماری وا نو دا با ددی روزو خزائی نا کرسے و دا دغن بنوزی گوئے دا اعتکاف دزینا بدا بہر نوزی دارنگ چکم کس بیمار شو او دو بیماری پا وجہ اگر رجا دار ندے دیو ہم دے اعتکاف دا زین بہر نوزی بیا پنزم شرط زنانا با خپل کور کی چکم عبادت خانہ دا کم کور کی چکو یو کوٹا کی منز دیر زیاد کی گی پکار دا مالن پکار اتا سنن پکار گی چمنگو دو نلوی کور جون کور چی یو کمرہ کی بس یو کمرہ وارسی یو کمرہ پا کی صرف دے عبادت دا پارا خاص شاید ایک امامنگا دا ظلم سپونا کو ایک امامنگا نوافل کو ایک امامنگا تلاوت دا کلام پاک کو ایک امامنگا ذکرونا کو ایک امامنگا ہر عبادت منگا دل تکو دا سے جائے کہ بیا پکار بھی زنانا تھا چاہ اعتکاف تکینی مسجد کی آئی لفار اعتکاف جائز نہ دے بلوغت دا اعتکاف دا پار شرط نہ دے پورے یو حلق دے لا بالغ شوے نہ دے خوصا مجبور چی دیر خده دا تمیز پا کشتا دا خر او دا بده تمیز کولشی دا سی معشون هم اعتکاف تکی ناس دیشی خونا چی دا تمیز نشی کولی سا مجبور چی کمی دی پکی دا سی شخص بیا نبالی ما معشون اعتکاف تا نشی کی ناس دیشی دا اعتکاف پلی درجی دی دا زیب پلی حاصا طولون عظیم او چت اعتکاف تی اللہ زموستاس و نصیب کی پا مسجد الحرام کی دے سوچی پا مسجد الحرام کی اعتکاف تکینا سوٹا سو پلہ سوچو کئی کہ اگر کہ ہر نیکی پا یو لاکھ پاندی پا یو کجول دی چالا ورکا پا مسجد الحرام کی ہوتا سی شوچ یہ ایک لاکھ کجول دی دا اللہ بلا رکے صدقے سے یو روجہ دیونی والا پا مسجد الحرام کی ہوتا سی شوچ ایک لاکھ روجی دیونی ورکا تا نفل دوکڑو دا سی شوچ یہ اولاد نوافل دیا دا بیا با دا اعتکاف دا سی لوی در کی دا چتا اعتکاف انتا دا کن دا سی شوچ ایک لاکھ اعتکاف انتا دا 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 سی لوی لوی عظیم عجرون اللہ تعالی انتا بیا مکرر بیا ما دا درجی پا لحاظ سر اوچت اعتکاف پا مسجد نبوی کی دے پا مسجد نبوی کی دے دریم دا درجی پا لحاظ سر اوچت اعتکاف پا بیت المقدس کے پا مسجد اقصا چھ ورد گلے او سلورم دا درجی پا لحاظ سر اوچت اعتکاف پا جامع مسجد کے لئے چکم جمعی مرس پا چیدا کیا دی کی بیائی اوچتا درجائی را دا اعتکاف دری قسم ندی یو واجب اعتکاف تے یو سنت اعتکاف تے اور یو نفلی اعتکاف تے واجب اعتکاف ہاں دے چاچی منقتا منلا نظر منلو چی دا کار زمان اللہ تعالیٰ اکڑو نزب دلہ سرز اعتکاف کو زب دا پنزور رز اعتکاف کو ما زب دا دریر رز اعتکاف کو ما دا سے شخص مانے دا اعتکاف یا سلے واجب دے دیکھ بیا دو خبری دی
یو نظر معین دے یو نظر غیر معین دے کہ چاہتا سی نظر امن لو چھے کہ زمان دا بیماری اللہ تعالیٰ روہ کا یا کہ زمان دا مشکل اللہ تعالیٰ حل کرو نظب تر جب پمیاش کی لس وز اعتقاف کو نو دل اس پکار دی چھے در جب میاش کی تنتظار دی او دے با در جب پمیاش کو کی دیا در جب پمیاش کی بعد لس وز اعتقاف بلا میاش کی دے اعتقاف نشی کرو دارنگی چاو سر روز خاص کی تاریخ مصر خاص کو کچھ زبا در رجب پمیاش کی پاخری عشر کی بھئی کس رجب باندی تر کس رجب پور اعتقاف تکیر دے بخاص بھئی کس رجب باندی گیا پشلم رجب باندی بکیلی اوئی کس رجب نبدد اعتقاف شروعات کی دیتا نظر معین ویلی کی دیو خاص خدا عبادت او بل نظر غیر معین دے دے بس خدا سے نظر من لو زمان دا مشکل اللہ تعالیٰ کو زبا بل ددری ہو جو اعتقاف کو دا اعتقاف جی دے پسور کم میاش کی بیاد دے خدا کم روزو کی بیاد دے خدا دے کزارا دے واجب دا دا واجب اعتقاف چکر دے کم روزو کی دے خدا دے بیا کولیشی و دے بتا دی پزڑ سرم اقرار کئی و پخلا مانے با ہم بھائی بولے اس کے پزڑ کی را دو تو دی بیماری نظر روح شم نظر با دلہ سورو جو اعتقاف کو پخلا مانے داوی ذکر انو بڑو خدا سے نظر دیا ٹک نہ دے بولے دے با پزڑ مانے داوی اقرارم کئی و پخلا مانے با ہم داوی گفت کئی وہی با اللہ بچی کن دے دی اعتقاف ٹکوالے راضی او بل دا با واجب اعتکاف مسلسل کئی اس کو چاہا دا لس رض اعتکاف نت واجب زان دا پارا مرحبتا منہ لیوا چیز با دا لس رض اعتکاف کوم ہے زمان دا کار کا اللہ تعالیٰ ہو دا سینا چی دور وزی ہو سیوں کو دور وزی بیا یا دری وزی بس یوں کنو دور وزی بیا یا لس وزی بس بیا دور وزی ہو کو نا دے با دا مسلسل کئی چاہتا یو میاش اعتکاف نت کڑو او مینس کی اعتکافی مات کو دے با دا سر نبیاد اعتکاف شروع دا واجب اعتکاف دے مسلسل کئیو نہیں کہ با دے روچنی سی او کچھا دا روز دے اعتکاف نت کرو شی صرف یو روز با اعتکاف کو یو روز با اعتکاف کو علماء کرام فرمائی چھ دے دا سہر دا صبح صادق نمخ کی بزان جمعات ترارا شاید صبح صادق نہ ممک کی زن جمعہ ترہ سی اور تر ماخام پوری بدے جمعہ کی ناس کی تکہ چیزی در روزی اور کنا در در سر دشپین نیت کرو بیا با ماخام نرازی شپب ہم کئی اور سبا ماخام پوری بچکم دے دینا سی چا اعتکاف نظر امن لو اور اگر بیا اعتکاف او نکڑے شو ددی اعتکاف فدیہ سے شہدہ ددی فدیہ سون اروزی دمانے لیوی مثال خبر ہے دری روزی مانے لیوی یا لت روزی مانے لیوی ندی کی دری خبری دی دے بتا ہر روزی پا مقابلہ کی سون سرسایہ مقرر شیوی دانن سوا دا ہر روزی بندے مقابلہ کی سرسایہ بندے سرسایہ بہت ہے یا دا ہر وز مقابلہ کے بعد دے پہا گا وز باندے دو وقت تر اٹھائی مسکینہ متوقع اور کی جو فالہ کی دسر سب مسکین ہوئی آئی کربا دو وقت تر اٹھائی دی یا سو دو کلو غنم بچکم دے دے صدقہ کئی دا ہر وز مقابلہ کی خدا دزی فدیہ دا بولے فدیہ سے شہدہ چھے دے با لبے سے کئی سرسایہ چھے سونا مکرر شیوی دا دا ہر وزی مقابلہ کی با دے سرسایہ ملکی مثال قبل دری وزی دا منے لیوی او دے دا دری وزی اعتکاف نکلو نو دل پکار دی چھے دی فیدیا ورکی فیدیا سے شیدا مثال قبل دا سرسایہ نم سبا سل روپائی دا نو دے با دا ہر وزی دا سل روپائی ورکی دری سل روپائی با دے ورکی کدائی وز کنیوی
بیا با سو دو کلو دا ہر وزی ورکی ہر وزی مقابلہ کی غنم قدام دشی کولے نبیا با روزانہ دری وزی پا محلہ کی چاہ مسکل کرا وٹے مرو بھائی دی خدا اعتکاف یو قسم واجب اعتکاف یو اعتکاف تے سنت سنت علی موکدا ندا ہر اعتکاف تے حضور علیہ السلام و سلام پخپل حیات طیبہ کی کول عمر کڑے دے او او محلہ کی پیو کلی کی چی سو کم باندے کا اعتکاف پاندے کی دن آستے انہیں پتر کی سنت باندے دا طول محلے والا غاڑا باندے دا او دا طول گنانگاران بھی گنانگاران کدا باہر نے یو شخص سرا لے او اعتکاف تکینا تو نا دا طول محلی غاڑا کی بیا خلا سکتا علماء کرام فرمائے چھ دا کرائی سڑے دی زان لو پوری دا کرائی سڑے دی زان لو پوری غاڑا دیو اخلا سکی او اعتکاف تا دی سوکی نہیں او دا اعتکاف تی خام بخام کی چھ دا طول کلی او دا محلی والا غاڑا پی خلا سکی بل نفلی اعتکاف تی نفلی اعتکاف تا پارا روجہ شرط نہ دے گو رہے تو چھ کلم جماعت تا لار شی کلم چھ جماعت تا مسجد دے زی اسی گا چھ جماعت کے خواہی اخبر دن نہ کئی اللہم افتح لی ابواب رحمت کا ہوا یہ ورسرد اس نوائی تو سنت تا اعتکاف نہ دو گئی تو اعتکاف کی داخل اس سے سون اٹیم تا دی مسجد تا موجود ہی داتا پا اعتکاف کی دیدہ پارا روجہ شرط نہ دکھو رہے مطلب پا کہ اوبم سکی تو خیر دیکھ لیا سی جماعت کو اوبس کل فراز کات کو ہوئے دا جماعت بیدہ بھی دکھو رہے خدا اعتکاف نت تتاو کو اور جماعت کی دی اوبوس کری بیا خیر گناہگاری دی پینا مدہ نفلی اعتکاف خدا بزمون کا شیخ و مرشد معمول کو دا رہے معمول ہو چکل ہم مونگا لیدنی دی آگئی مسجد ترہ داخل شیری خیش پا بے دن نکا او اللہم افتح لیا بواب رحمت کا دوا بے اوپر مائلا او دے اعتکاف نیت بیو نو کوشش کوئی چیدہ سے اعتکاف کچاتا در دا کم سنتی اعتکاف تے جدی موقع ورطا نمیلا بھی گنو دا نفلی اعتکاف کو کوئی کلا دا یو گینٹ اپ کو لے شئی یو گینٹ اپ مثال خبرہ یو بجا استاسو تمس پخینی منس کی تو دولت بجی لاری جماعت تا جماعت کی کین آسنی دے اعتکاف نے تو کو کل وظائف ہم کوا وہ اعتکاف کی ہم شمار دے کی دارانگی دا ماسوتا نے تو تراہو لرالی نمہ گئے دا مقیشن میں دا مقی اعتکاف نیت کوا تلاوت کے وظائف کے ذکر کے سم کے تراوی دن بکیو کی اعتکاف دن تاز غور دے چھ دا سونا جنون اللہ تعالیٰ ورطا مقرر کی صرف چند دم ہیچ اعتکاف کی ہو بخندکون مقابلی چھ زمکی دا اسمان پور داغی فاصلہ دا داغی مطابق تا دا جہنم نا اللہ تعالیٰ لوی تزرگون کار دا عبادت صوابون تا دا اللہ تعالیٰ دا و دا نفلی اعتکاف دا خام خام کوئی پورے عام روزو کی پورے روجہ کنا آپ روز کم دا دفلی اعتکاف تاسو کولے شہر اعتکاف کم زیکی پکار دے اعتکاف بہاگ زیکی پکار دے چکم زیکی پینزہ وقت منز او دا جمعی منز دا کی اعتکاف بہاگ زیکی دے کسا دا عذر ببینا مانی یو مسجد کی دا جمعی منز لکی کی مدیم بل جمعات تسی التا با دا جمعی مرس کئی خود صرف زان با ویم ازان تا او خود بی تا بزان رسائی او فرض تا بزان رسائی التا با فرضی مرس ادا کی او سنتی التا او کون هم سیدہ کی نزان با سنت تا واپس پر زیتا ادا رسائی او کنا دیوی چی جا باقی وزی تا دی بل جمعات کتے رو ما باقی وزی زدی بل جمعات کتے رو ما علماء اکرام فرما جدا مکرو بی نا دادا اپل زیکی پکار گی چھے وزی کو پورا کی گویم دا مسجد دا حدود دا تا پکار دے چھے علم گی چھے داغا مسجد کم زی پوری دے تکا چھے مسجد دا باہر دلا وطن پکار نی دی متکفلا
کم دے کچ دے اعتقاد تکینی دل پکار دی چی دا آغا مسجد دا حدود علم حاصل کری چی کم زی پوری دا آغا مسجد دے دارنگی وضو خانے تا غسل خانے تا استنجا خانے تا دا امام سے بیٹک تا یعنی حجرے تا محراب تا مینار تا دے با اسی بے سنجی کوئی دانا چی دے ہر ٹیم پس بیم باندی ناس دی ہوگا پی شکی لگوری تا خبر یاد اسا تا جماعت کی چی دا سون سبیبینا دی دا دا جماعت پا دیرہ کی بولے نرازی تا خبر یاد اسا اکثر مونگا موترکی خبر خلق تلی دی پس بیم باناس دی مسواق بکنی پل سر بے گپ لگوری دا او پا تصور کی دا دی جوڑ دی جماعت کی ناس دی نا دا استنجا خانا دا وضو خانہ دا غسل خانہ دا ٹول دا مسجد مسجد سے تیوالے کی کہ سجدہ کرنے کی جگہ دا سجدی لگولو زیر پس بل کی سوک سجدہ لگولے شی نشی لگولے غسل خانہ کی سوک سجدہ لگولے شی نشی لگولے دا دا مسجد دا دائرینا بہر دی دیجی کے بدے اسے بیسا نزی کو بعضی علماء کرام ادھونا تحقیق کرے دی چی کیو دیکھی سبیل دیر بہر دا مسجدنا و دے بزان لوٹا کی وروڑی و جماعت سر بدا سکینی چھ لوٹا با بہر وی دا مسجدنا و دے با مسجد کی ناس کی چارہ دام بکنا دون احتیاط پکی دے اعتکاف والے سڑے بعضی علماء کرام دون پورے فرمائلی دی چھ دا سی کس ماہ سبیل دا جوڑ شی چھ موتقف سڑے پا مسجد کی ناس کی و بمبی دی دے بات نے بہر شمارے دیکھا دا سی اونا چلا کس ناس کے ہوگا کہ شکی پی لگئی دو اتقام دلار و زائم اس یادوانا محنت تزالنا رائے گا بارن بعضی زیون کی بمسجد سر متصل یو بل کلو میدان ہوتی گی کہ اگر دا دعا دا پارا خاص کرے شوی بعضی جمعتون سرمی چی بڑی جوندی دا پارا خلق استعمالی دا محلی خلق نو باز ناکو ها خلق اغم جماعت کے اغز زی شماری دا غزی گولی مسجد کے نشماری لیکی متقیبین خلق علتا مناس تکا پی شفی لگولی اور ہر ٹیم علتا پہبرو کی مصروف اگی خدا سے اعتقاف کو مزال اعتقاف کو خراب کو مفسد کو مات گزال دارنگی علماء کرام فرمائی پا مسجد کے چکمی پوڑائی دی پوڑائی چکمی دی دسہن پوڑائی دی وہی دیز ہے کہ ہم چکمی دے متقب سرے دیر لکھی دی بغیر در ضرورت نا دکھ جدا پوڑائی ہوئی پا مسجد کے نرک پورا دون احتیاط پکار دی دارنگی پا مسجد کے چکم تالاب بھی بعض مساجد کے با مخت تالاب بھی یا بعض مسجد سر جنازگار بھی وہ اجداد ہے ہم کو مسجد کی نرازی دے بدیزی کی نہ خبری کئی انہ بدیزی دا دے زیر اکلاڑ واسی پیسا بغیر دا ضرورت نہ دے اعتقاف مارش دارنگی مسجد سر جخت دا امام سے کمرہ دا مخت سن دا خبر ہوگا اور دے پکی اسی پیسا لارو داخل شو بغیر دا ضرورت نا دے بدل اعتقاف شو مات شو بات دارنگی بعض مساجد سرا دا درس و تدریس بیل زیبی و اگر مسجد کی کنر آتا دے دے اول معلومات کی چی آیا دا مسجد کی شامل دے که شامل لدے و خلق و اتوے لے چی دا مسجد کی دے تو در تا مگے دا معشومانو درس کو بیادا کہاں غزے مانے دے تیری دو خیر دے او کنا ہاں غزے پا مسجد کی نرہ پچھاور تووے چینا دا مونگے صرف دا درس و دا دریس دا پارا خاص کرے تو ہاں غزے تا بدے بیا نزی تکہ جہاں دا مسجد دا دائرینا باہر دے دا اعتقاف پا دوران کی دے پا کم امور مانے باہر دا اعتقاف نا وطیش رفع حاجت دا پارا یعنی دا اوڑکی او دسماتی دا پارا دے باہر وطیش دا غٹ او دسماتی دا پارا دے باہر وطیش
کدے دا وڑی کیو دسباتی دا پارا یا دا غٹ او دسباتی دا پارا باہر ہوا تو او غسل خانہ مانے رش دیر زیادو دے دا پکا دی چی بیادی واپس رش او کا رش پہ کم ہو دعا یا دری کسانو دے انتظار کولشی باہر دیا نو دے دا رفع حاجت دا پارا باہر دا مسجدنا و تیشی کرد دارنگی دا شاردام دا پارا یو مسجد سرا وضو خانہ دا یا لگا لرے دا دا چاردام دا پارا چکم دے دے دا اعتکاف دوران کی اعتکاف دا زینہ بہر لیش دا غسل پا حالت کی دا مجبوری پا وجہ مان دے دے غسل خانے تا تلیش دارنگی یو جماعت کے کدر جمعی مزد کی دو نبل مسجد دا جمعی منزل پارا دے دا خپل اعتکاف دا زینہ بہر و تیشی کو دارنگی کدر دا مریض تا پوسو کو اعتکاف پا داران کی دا دے اعتکاف مات دے دکی جنازی کی شرکت کو دا دے اعتکاف مات دے دے بعضی خلق اعتکاف پا دوران کی شوکیہ دیر غسل باسی جڑی تنگی کی او ہر ٹیم چکوری چھ اعتکاف والا زی تراشن ہوئے کوئی لام بھی چھ تپو سکے ہوئی ایر غسل خانہ کی دی طول اعتکاف پا غسل خانہ کی دی نو شوکیہ غسل گورے پا اعتکاف پا دوران کی ندے پکا مجبوراً پا حالت کی غسل پکا اس تا دیر ازیاد گرمیوش و سانا تا خلو بیزی خیرے در مانے دیر شو دیر دوران کی تلام برش دستا یو مجبوری دلار شاید تزان عبادت تا پارا لگ تازہ کول غواڑی عبادت تا پارا زان تازہ کول غواڑی نو سدنیش غسل زان غسل کولش دارنگی چامان احتلام شو دا اعتکاف پا دوران کی نا اعتکافی بھی گوری ما دیدی نم گوری انو پی روجے خارا بھی دے بسو کی دے بارا پاسی اول پا دو جمعات پا دیوال ماندی یا کدسان سر سے گٹھا ہی خلی ری پا غیر ماندی با تیمو مکی یاد شاردام مکی او بیان آئینا پاس چکم دے دا غسل تیاری دو کی دارنگے کدھا یخنے روزش پیوی او دتا احتلام شو او دا جمعات دو بڑے رزیانت یخی وی نو دے دی سو کی غسل دی حد بخی سرنے کئی دتا کاندازہ بھی دی یہ خوبو سرا کماو لام بر نزو بیماری گا اس نے چی دا بیماری پا وجہ رانے اعتکاف خراب نشی دتا دا خپل وجود اندازہ بلی نو دے دی تیمومو کی یا دی عبدس شاردامو کی او کور تا دی سوال جوابو کی یا جماعت کی دیدان لوگو گرمی کی پہار گرمو بودی غلام بی ام سیدہ دا جمعی غسل دا اعتکاف پا دوران کے دی کے اختلاف تھے دیر علماء کرام فرمائی چھے دا حضور علیہ السلام نا دا فعل منقول ندے چھے اعتکاف پا دوران کے اغید جمعی غسل کرے دی اور دیر علماء کرام وہی کہ مسجد سر متصلہ غسل خانہ بھی نبیا خیر دے کہ دا جمعی غسل سوکو کی متقف سلین وارا لبارا جائز کی تو خبر دا سنگا جدل تاوز قاری سے مبارک زمان کا مسجد امام خبر ہو کی چی یو مسجد نا بل مسجد اعتکاف منتقل کی دل دا پکو وجوہات مانے تو یو مسجد شہید کی دو را پریوتو دا سی زینہ بل مسجد اعتکاف تا منتقل کی دل دا جائز بھی ہے دارنگی تا مانے سوک ظالم شو او تی دا زبردستی دا اعتکاف نا رپاس ہو لی چوزا دی دی جمعات نا تو کچھتا سلو وزی تیر شیئے لی کہ درین وزی دی تیر شیئے لی دا باقی وزی تر پہل جمعات کی تیر ہو لی دا جائز دی تا دا پار ددی حالت کو ددی کی چکم دے سرستا اعتکاف نے دے ماں جو زی کستا دا
ځان خطر وا تاسو په پښتنو خاص جاهل دی الله دې معافي ابل کال کتاب تیار دی مړې پسمانی او شو په دې په خبر کې یو دوه کسان اعتکاف ته کېناست یو ویل چې زبا پدې کوټ کې نه مبل ویل چې زبا پدې کوټ کې او یو غواړه پدې باندې پښور شو یو تماچار आवाज ته دز دز دی وی دا دا د پښتنو حال الله تر ته ستاد ثواب نه کوي دا الله درځه نه دی وو دا دوړو یو په کې لچ افکار کړو یا رضا تیتی کتا تدل تکی رضا را کو گوٹ کی کل مارا دا خودی راضی شدر خودی رضا دا پارا خبر کال ابل کال پا کتاب آگی ہم شیو را یو کس اعتقاب تا ناس او بل کس راغل و مانزو تا را مانزو والا دیر زیادی پا مسجد کی خبر کنی دی اعتقاب والا پی آوازو چی تو گورا خبری دیر کی اگر تلی دی کور تا دی اعتقاب والا پا اعتقاب کی مشکل تاسو چاته نشئ د موږ د پښتانو بس غیرت نام نه هدا غیرت په نام نه هدا غیرت لکه دې کار اوس ګورا په متر کې یو الګ لګې شوی دی خور ولا شربت کې ککړ پر زبا په اخبارونو کې اخبار بیان صحیح کړی او خور ته غوسه شو چې تا دا شربت والا مال اولی پیکا کڑی گا راگی اکڑی دا وحلی دا وشتی ورسا ای بڑ اور وشتی دو پختو نیما اما شران با خبر کول ای پختون دا خر دا چیز پیدا گی اپا ریختے ہوئی سو خواهیم چی دی پختانون چی تا کڑ آئی نام نها دا غیرت اکڑی گا لکا پا دیم بانے غیرت اکڑی گا پا رسول اللہ مبارک غیرت اکڑی گا صدر تحاسی شد پس صحابہ اکرام و غیرت ہوگا پا قرآن بانے غیرت ہوگا پا پل ٹک تے عزت بانے غیرت ہوگا پا بیزائی غیرت ہوگا نسے غیرت بیا خودم کئی تو مونگا بیزائی غیرت ہوگا غلو و پختا وی مونگا پختانی ہوگا اسمانی خواب اعتکاف مفسدات څه شي دي موږ مخکې ذکر کړو یو شخص ځان له زناور جوړ کو اعتکاف په حالت کې کور ته لاړو او خپلې بيبي سره مباشرت وکړو بدل اعتکاف ماته ګوره څنګه چې تاسو به چټي درجې کې ورته ملو دا په کې بل ثواب وکړو اره اعتکاف ما ته ځکه چې دا د قران د ثابت خبره ده ولا تباشروهن وانتم عاكفون في المساجد کله چې تاسو د اعتکاف په حالت کې یعنی تاسو مباشرت مکوئ ټول بیبیانو سره په مسجد کې تلک حدود الله تعالی حدود دا رنګ نشا اور چیز کې استعمال کو د اعتکاف په حالت کې نشا اور چیز هر قسمه نشا اور چیز چې نسوار دی ولې نه دمغه پښتانه بس نسوار نه ډیر مجبور دي الله تعالی دې تاسو سره زما بیا بیا حج لکو دي زه چې کله حج کوم نو پښتانه دا څه سلو پنځه یو ځای ځای ګرځي نو ما وته لري چې یو ځای ځای ولې ګرځي ما ته وایي چې هر جمعه دین بس علي معلومات کو چې په حرام کې نسوار چولې شو کا شولې نه ایو احرام کی بسرم درد دے میں خودیم بنے کئی وارا ہوا زر تو خندام شکا میں دا دا حج کو نا خصوصی وزی دی لکن پیسے خرابی کری دی عبادت دا پارا میں لوگوں دی تکلیف دے تیرے کئی تو جب شدم پسر ماتی کی زمین سا بیا یو مولانا سے لطنی دیر راغت جڑیر ملا تو زاری کری دینا ہوا تو یہ زیدہ ہوا چا ہوئی بیا اگر ماتا کو سنے مولی سے داتا سوسی کا دیتا ہوئی مالا وزی تھنکڑے ہو مگر بیا بیا برا ختم دا نو نشا اور چی زمون دا خدا سی بازی پختانا مالی دلی دی چی اگر ویچی پا نسوار و روجم دا مالی دی ما پا خبلا لی دلی دی دا شو ایدا خدا حلق نخکا تلی دی دی دا سی ای دا سی خیستا خیستا خبری والی دی میں زوا چا وکن دا روجی پا حالت کچھ تو خدا چا مخ کیوا چا وکن پختون گوره اللہ جبار قوم دے اللہ دی بس متحدائی
نن سبب دنیا دو خو مس مخیره پختون نه یادو کوم دارنګ د اعتکاف په حالت کې چا باندې جنون تاریخ مزوی کار پرې خو دی او مزوی دا څه کار پرې خو دی چې هغه به خلی ونې شو یا به هوشی کی تاریخ و ډیر طویل به هوشی کی تاریخ و دې سره د اعتکاف مات شو دارنګ د هیز او د نفاس خبره مونږه مخکې وکړه کده یو زنانه دغه بیماری رالا د دې په وجه باندې هم د دې اعتکاف مات شو یو کس په خپل اعتکاف په کوم صورتونو کې ماتو نشي یاره چې زما دا مجبوری وه او ما اعتکاف مات کړ د اعتکاف په دوران کې که دې داسې بیمار شو چې د ده بوتلل هسپتال ته ضروري وو نو دې حالت کې به دې څکه اعتکاف ماتی وو دې به هسپتال ته ځان رسوي که نه معمولي بیمار وو اور ڈاکٹر والا دے اعتکاف والا سے ترالو تنے ورتا والا مانو روز مانے دے درو جن و خیر دے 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 اعتکاف پزے کی ناس کی ندی ہوا دے اعتکاف کا ذائبہ دے را کر سی گیا دارنگی دمور وفات شو دے شاہ دپلار وفات شو یا دمور دپلار دبال بچ سے ایکسیڈنٹ ہو او دا غی در اقوالی سبنو نو پدی حالت کی وم دے اعتکاف پلو ماتای او دا غی دا خدمت دا پارا با سان ور رسل دارنگی دا مور و پلار جنازا دا زویر دون دا بی بی جنازی دا پارا با چکم دے دے اتکاف ماتولی شو دارنگی سوک پی زبردست شو غالب شو پی او دے دے اتکاف دا زین پزور رو باسو د جماعت نه بهاري رو با سونو د دې اعتکاف ما چې ګناګار په دې نه دی مولې دې دې ګناګار نه ځکه چې د باندې بل کس ظالم شو زنانا بخپل کور کې اعتکاف کوي او د اعتکاف په دوران کې بد خپل کور کارونه غوړې نه کوي کارنګ نه چې د اعتکاف کې د کور جارو کوي لوغي دې ویزي کټوي دې په خای مدینه اعتکاف ته دې لاړو کې ناشته مو پکاره بنا که مجبوری وا کور که بلا سودا سی دا پخلی کول و سبنو وا دا لوغی دا لرگی دا منزل و سبنو نو دی حالت که بیا زنانا دا اعتکاف پا حالت کی با کور کارونا کولش دارن بی اعتکاف زنانا با اعتکاف والا زی که هر ٹیم موجود ناستی سی گا چی مسجد کی متقب سڑے موجود می داشی با دا زنانا اعتکاف والا زی که موجود ناستی گا زنانا چکلا اعتکاف کوي نو د خپل خاوند نه بخامخا اجازه ته نه کوي خپل خاوند نه بخامخا اجازه ته نه کوي ځکه چې خاوند ورته اجازه ورنکو نو دا اعتکاف نشي کولای خاوند د اجازه ته بغیر زنانا نفلي روزه نشي نیولی ځکه چې کیدای شي د خاوند د عمل د زوجیت ته زړه روچت شي صحبت ته زړه روچت شي او بی بی اعتکاف ته ناسته وي نو دی مانی دا گناہگاری گیا تی اجازت تی اغشتے ہو تخاون ور تی اجازت ور کو چی دا طرف نتا تا دا اعتکاف اجازت تی و دا غیر پس دا خاون بیا دا عمل دا زوجیت تزڑا رو چتی کی نو بیا دیتی کی دا بی بی گناہگارا ندر کو دارنگی دا حیض و دا نفاس پا حق لامنگا بیا خبر اکڑی چی دې سره د زنانا د اعتکاف مات شي څومره روزي چې دغه د دې بلډ راځي دغه روزي به دا قضا را کوي خو د خپل اعتکاف ورځې کې به دا موجود وي استغفر الله دی وایي درود شریف هم دی وایي د دې په حالت کې دارنګ الله الله ذکر دا کول شي او د خپل اعتکاف ورځې کې به دا ناس کوي چې کله دا بلډ ختم شي بیا به د دې ورځې په دا کوي واخر دعوانا